داد صاحب، پہ شاعری ءُ کسہی لبزانک ءَ نگد ءِ اگدہ چی انت؟ ءُ مئے کرا نگد چون بوتہ بلوچی لبزانک ءِ توکا؟ ما نگد ءَ را چون چارتہ؟ مئے کرا بوتہ نگد بھی علمی حوالہ ءَ ڈنا چہ اتکگیں یک چیزے، بلے ہر قوم ءِ کرا کہ شاعری بیتہ، اے کرا نگد ہوں بیتہ۔ تئی کرا اولی شاعر کہ استے تئی شرگدار ایں۔ پرچا کہ شاعر ءَ را ابرے کہ وتی خیال کہ رد ءُ بند دئیگ ءِ واستہ وتی لبزانی گچین کنگ ءُ آیانی بارہ ءَ جیڑگ، اے سوال ہما مردم ءِ کرا بنت کہ آ شرگدارے بہ بیت۔ پمشکا اگاں تو اولی شاعر کسی ءَ را وتی گوشئے تو آ یک حسابے ءَ تئی شرگدار ایں۔ بلے چونکہ علمی حساب ءَ کہ ما آئی ءَ را چاریں کہ دنیا ءَ یک تاریخے است، زیکیں زمانگ ءَ تو یونان ءَ گپتگ، تو ما اے سرا کار کتگ کہ آ مصر ءَ چہ کست ایں۔ کاکم ارا سوم اولی مردم بیتگ کہ آئی ءَ را شرگداری ءِ بارہ ءَ، شرگداری چونکہ بیسک ایشی کہ فکشن ءِ شرگداری گستا بی، شاعری ءِ شرگداری گستا بی، آئی واسطہ راہبند جوڑ کن۔ راہبند اے نہ گستا جوڑ کن، بلکہ آئی ءِ دیما بی، آئی ءَ چہ پدا اصول جوڑ کنت کنت۔ باز برا شرگداری ءِ ضرورت کپی، باز برا نہ کپی۔ چونکہ تخلیق معنی در معنی سلسلہ ایں۔ آ دیما رو شرگداری پش کپی، پاش شپاد بی۔ ہاں، شرگداری ءَ را گیشینگ ءِ کوشش کن۔ شرگداری مارا اے گوشت کت کن کہ عطا شاد اور منیر ءِ درمیان ءَ مستریں شاعر کئے۔ شرگداری مارا اے گوشت کت کن کہ صبا دشتیاری و منیر بادینی نیاما شرتریں فکشن رائٹر کستے کئے۔ شرگداری مارا اے گوشت کت کن کہ زبان چون کارمرد کنگ لوٹی یا استعارہ اور تشبیہ نیاما پرک کستے چی انت۔ مئے زبان ءِ تہا چونکہ شرگداری و آ حساب ءَ کہ بئیگ لوٹی، بلکہ ہچ حساب ءَ نہ بیتہ، بلے کمے باز مردم گپ جنگ ءِ جہد کناں۔ او مغربی علم، اگاں تو مرچی تاثراتی تنقید ءِ سرا گپ جنئے یا ہسٹوریکل تنقید ءِ سرا کسے گپ جنئے یا ساختیاتی تنقید ءِ سرا کسے گپ جنئے یا پوسٹ ماڈرنزم تنقید ءِ سرا کسے گپ جنئے، درائیں اصول راہبند کستیں اتکگ۔ اے یک حدے ءَ تک کہ ادب ءَ را مانا کنگ ءِ، آئی ارزشت ءَ را گیشینگ ءِ کستیں کار ءَ کناں۔ ہمارا گوشاں کہ بھئی کوام چیز شریں، کوام چیز کستیں خراب ایں۔ و شرگداری باز برا نہ بئیگ ءَ اے بیتیں کہ ہر مردم مزن بیت یا ہر مردم کسان بیت۔ و شرگداری واحد کستیں کار ایں کہ آ مارا گوشت کت کن کہ کئی جاگہ کجا ایں۔ بلے چونکہ ما اول سرا گو کہ فکشن شرگداری و دنیائی بیت۔ بلوچی شرگداری واسطہ ضروری ایں کہ ما وتی شاعری ءَ چہ واقف بہ باں۔ من اے واقف کستیں، چونکہ پارسی ءِ وتی تنقید ایں، عربانی کستیں وتی تنقید ایں، انگریزی ءِ وتی تنقید ایں، یونان ءِ کستیں وتی تنقید بیتہ، ما درائیناں یک جاگہ کت نہ کنیں۔ بگندے یک گپے کسے یک زمانگے یک ٹی ایس ایلیٹ ءَ را دوست بیتہ، آئی ءَ را دوست بی، تو منی کرا آئی ءَ را اے ڈول دوست مکناں۔ مثلاً حالانکہ ایلیٹ سکی شریں گپے۔ آ بالکل مئے کرا، مستوکلی ءِ کرا است، مئے دوئینانی کرا پیش داشتہ بی، وتی کتاب توکا نبشتہ کتا کہ ٹی ایس ایلیٹ بھی گوشی کہ ہر مزنیں شاعری ءَ کہ تو وہدے کہ وانئے، ترا را کوہنیں شاعرے کسے لازم یاد کئیت۔ پمشکہ اشتو ماضی ختم کسے نہ بیتے۔ اگاں عطا شاد ءَ وانئے تو جام درک مستوکلی ءَ را تو آرامی سرا دیست کت کنئے یا ہما ہنر ءَ را، ہما خوبی ءَ را تو دیست کت کنئے۔ اے سوال منی کرا بھی است۔ مئے مردم جاما بھی کستے گوشتہ کہ من دی اوارا نشتگوں یا من دی حدیثاں گوندو۔ شرگداری میں ضروری یک بری بی بی مئے کرا تھیوریکل شرگداری۔ اے دوئیں حسابا نیستاں۔ مثلاً فکشن ءِ حسابا نیستاں، شاعری ءِ حسابا نیستاں۔ مثلاً بلوچی ءَ سلامتیں افسانہ ءِ سرا تھیوریکل یک پیپرے نے۔ چونیں پیپر ءَ؟ چونکہ بلوچ ءَ را چو برے زمانگ ءِ تہا کسی چیز ءَ را بار کنگ ءِ برے شوق چیا ایں، انچو اولی دور، دومی دور، سیمی دور۔ بلے دور ءِ پجیگ ءَ ممشن رجحانات، رویہ بیایں۔ یعنی ہمے عشق کہ اودا بیتا ادا ہستنگ، یہ عشق جتا بوگے۔ مثلاً تئی کرا آ کہ کلاسیک ایں، اود شک نے، تشکیک نے، آ کہ ماڈرن ایں، اشتو تشکیک آ۔ اے مطمئن بوگا نہیں۔ ادا چیے؟ ادا کستے استفہامی آ۔ ابر گل، سبزہ و گل کہاں سے آئے ہیں؟ ابر کیا چیز ہے؟ ہوا کیا ہے؟ نوکیں دور ءَ اے یا زیکیں دور ءَ اے سوال نے۔ زیکیں دور ءِ شاعر تی دلجم ءُ مطمئن ایں۔ مرچیگیں دور ءِ شاعر دلجم نہ ایں، مطمئن نہ ایں۔ اے کائنات توکا وتی حیثیت ءَ گندگا نہ ایں، ما کجا آں؟ آ سوال کنگ ءَ، آ استفہامی ءِ توکا، زیکیں خبری ءِ توکا، حال دئیگ ءَ، چو کنے چو بئے، اے رنگا کنے اے رنگا بئے۔ اول سرا ضروری ایں تھیوریکل کریٹیسزم۔ تھیوریکل اش انت کہ ما گوشیں کہ شعر چیا گوشاں۔ دنیا ء یونان ء بگرے تاکہ انگریزی ء کسے بیائے، فارسی ء، عرب ء چی گوشتا ای بارے ء؟ یا مئے مردم ء چی گوشتا؟ یا پرے ای علم بہ بی نے۔ اگاں افسانے سرا بھی مئے مردم ء کسے لکھتا، سئے دور بیان کتگ، اولی دور عشقیہ دور، چاگردی دور، پدا جدید دور۔ نی کہ ہما کہ بیسک فکشن ہے، آ سئیں دوران توکا مان نہیں۔ سئیں دوران توکا اے مانے کہ آ زمانگا آرت و لاپ گپ جنگ بیتا، ادا اے چیز گپ جنگ بوگا ہے۔ بلے ضرورت سئیں قصہ جوڑ کنگ ء عمل اولی دورا چہ تاکہ انیگا یا یکین ہے۔ پلاٹ ہنر اولی دورا بگرے تاکہ انیگا یکین، ہاں تو تکنیک ء گوشت کت کنے کہ نوکیں زمانگ ء نفسیات ء پاس تکنیک ء، ٹیسٹ سٹریم آف کانشسنس تکنیک ء، یا فری ایسوسیئیشن تکنیک ء، آزاد تلازم ء تکنیک ء کہ نوکیں زمانگ ء استعمال بیت، کہ زمانگ ء یا پرے مارا بیسک اشانی سر کار کنگ لوٹی۔ تھیوریکل ما فکشن چی، پلاٹ چی، تھیم چی، زبان فکشن توکا چی، اشانی سر کار کنگ لوٹی۔ انچو شاعری بارے، استعارہ، تشبیہات، سمبل، اشان تھیوریکل تنقید کہ است کہتے ہیں، گڑا ما آسانی ء پریکٹیکل تنقید توکا آتک کت کنیں۔ نی ما گوشت کت کنیں کئی درجہ کجا ہیں۔ ہاں، تنقید نہ بی، مارا نقصان بالکل بی۔ پرچا کہ باز انچیں ہنرکاریں شاعر ہستن کہ آ وتی بودشت ء زانت نہ کناں، وتی صلاحیت ء زانت نہ کناں۔ تنقید واحد کارے کہ آئی ء را مایوسی ء چہ رکینی۔ آئی ء را گوشی کہ تئی توکا اے ہنر ہستے، تئی ائید ء کسی توکا اے ہنر موجود نہ۔ پمشکا تنقید ء نہ بوگ بالکل ما نقصان توکا بئیں۔ بلے بلوچی حد ء تک تنقید ء اے بیگ لوٹی یا پرے بیسک کار بکن، تھیوریکل کار بکن، مارا بنیادی چیزانا سوج بدن۔